فائنلی جناب، دال وی گھنی ہے، بوتل وی گھدی وینے، تاکہ بجلی ہئی کائنا تے فریج رکھوں، بوتل ذرا ٹھڈی تھی ویسی۔ تے ولا پیسوں شام تقریباً 9، 10 وڄے بوتل ٹھڈی تھئی پئی ہوسی۔ کیونکہ اتھاں پورے علاقے دے وچ نا بجلی ہے ہی کوئی نہ ݙوجھی وار۔ ہݨ بوتل وی گھن گھدی تے دال وی تے نال اچار تے ݙو بچاں کیتے وی۔ آہدے پن مکی کولوں نا اچار نواں آیا پیا تے مزیدار اچار ہے پیا۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک ہی ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں محمد نوید تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل وسیبی منڈا۔ ویور، اڄ تہاکوں اہم اپڈیٹ ݙیواں۔ اپڈیٹ کیا ݙیواں، اپݨی ذلالت دی ہک تہاکوں کہاݨی سݨاواں، داستان سݨاواں۔ کل نا تہاکوں پتہ تے اساں گاؤں دے وچ رہنے ہاں نا، دیہات دے وچ، تاں ساݙا موڈ تھی ویندے ہر ݙوجھے یا تریجھی وار کہ بھئی اساں شکار کھیݙوں مچھلی دا۔ تے جیلے مچھلی دا شکار کھیݙݨ وینے ہاں نا، تاں نہ پچھو برا حال تھیندے ساݙے نال۔ اڳے پچھے تاں ویسنے اساں کنڈی دے شکار کھیݙݨ، تے کل اساں لڳے ڳئے ماموں اللہ بخش ہوݨیں دے کٹھے ڄال دا شکار کھیݙݨ۔ جیلے اساں دریا تے پہنچے نا، کیونکہ اساں سارے جیرھے بندے ہاسے نا، ماموں اللہ بخش کے، یاسین مسات ہئی تے مشتاق ملیر ہئی سناوے والا۔ تساں اگر ریگولر میݙے ویور ہیوے نا، تاں تساں انہاں کوں ضرور ڄاݨدے ہوسو، جیرھے سناوے شہر توں، کوٹ ادو توں یا سارے گاؤں دے وچوں لوگ ݙیہدے پئے، ویور ݙیہدے پئے، تساں ضرور ڄاݨدے ہوسو۔ تاں یامین مسات وی ہئی، یاسین مسات وی ہئی، مشتاق ملیر وی ہئی، میں وی ہامی پیا، عمران ملیر وی ہئی پیا تے ماموں اللہ بخش وی ہئی پیا۔ تے کل انہاں دا روح تھی ڳیا کہ بھئی اڄ ڄال تے ڄلدے ہیں شکار کھیݙݨ واسطے۔ جیلے ڄال چا کے ڳئے ہیں، دریا تے پہنچے ہیں، تاں اتھاں پاݨی تھیندا پیا ڈاؤن، لیکن اساں ڄال مارے سے۔ تقریباً اساں پنج چھی ولے ݙتن دریا دے وچ، پاݨی دے وچ، تاں مچھی ساکوں کوئی نہیں آئی۔ تقریباً ہک ݙو مراکھیاں آئن چھوٹیاں چھوٹیاں، تقریباً پا پا یا ادھا یا ݙیڈھ ݙیڈھ پا جیہاں۔ تاں اساں آکھیا اڄ تاں کم خراب ہے، محنت ماری ودے تے کافی منزل کر کے ڳئے کھڑے ہاسے، تقریباً 60، 70 کلومیٹر گھر کولوں دور ڳئے کھڑے ہاسے دریا تے۔ تاں تقریباً دیگر the time تھئے تے اساں ولا جیلے ݙو ولے ݙتے نا، اوندے وچ ہک پہلے پہلے ݙمبھرا پئے، اونکوں اساں کڈھ گھدے تے فوراً تقریباً 1.5 کلو دا آئی پیا۔ تے جیلے ݙوجھا ولا ولا ݙتے سے ڄال دا، تاں تقریباً 1.5 کلو دی ولا سنگاری آ پئی۔ ولا خوش تھی ڳئے، دل ٻدھیج ڳئے کہ بھئی مچھی ہݨ لڳدی پئی ہے۔ اتوں کافی سارا بادل بݨ ڳئے، جھڑ بݨ ڳیا، اندھیری آ ڳئی کافی ساری۔ تاں جیلے اندھیری آئی ہے، اساں ول دعا اے منگدے، 10 منٹ پہلے اساں پاݨی دے وچوں نکل کے نا، تاں اساں اپݨی محفوظ جاہ تے اپݨے موٹر سائیکلاں کولوں پہنچ چکے ہاسے، کیونکہ ساݙی آوݨ دی اوں ٹائم تیاری تھی چکی ہے۔ تاں جیلے اساں آئے ہاں نا تقریباً موٹر سائیکلاں کولوں، تاں اندھاری زور کیتے۔ یقین کرو سارے اکھیں وی بھریج ڳئن، سارا سسٹم سارا خراب تھی ڳیا، درہم برہم تھی ڳیا، بڑا تنگ تھی ڳیا۔ گھر پہنچے، جیلے گھر پہنچے تاں اتھاں نہ سبزی کہیں گھدی، کیونکہ بابا وی گھر کوئی نہیں تے بھائی وی کوئی نہیں۔ تاں سبزی وی تقریباً بارش دے وچ میں گھن کے اندھار دے وچ، اندھیری دے وچ۔ تاں اتھاں بڑی ذلالت ہے، یقین کرو بارش دے وچ ول کھانا پکانے گھر دے وچ، ٹھیک ہے نا۔ تاں بڑی پریشانی تے بجلی وی رتوکی کائے نہیں۔ تاں اڄ تقریباً ݙوجھا ݙینہہ، ݙوجھی شام کوں ولا بجلی آئی وے۔ تاں موبائل وی میݙے چارج کوئی نہ، کیونکہ پچھلی جیڑھی میݙی ویڈیو ہے نا، او شاہ زین مرشد نال تہاکوں ملوایا ہامی، تاں او ویڈیو میں اڄ اپلوڈ کرنی ہے۔ تے اڄ والی ویڈیو تقریباً ݙو ݙینہہ بعد ولا چڑھسی، کیونکہ ݙو ویڈیو شاہ زین مرشد نال ملے ہیں، تے انہاں the interview وی ہے تے انہاں دا ملاقات دا ولاگ وی ہے پیا۔ تے او تساں پہلے ݙٹھی ٻیٹھے ہوسو، تے اڄ اے ویڈیو تقریباً ݙو ݙینہہ بعد چڑھسی۔ تے ایویں یعنی کافی نظام ویور درہم برہم سارا تھی ڳیا، بڑی پریشانی تھی ہے۔ میݙے پیر دے، ݙیہدے پئے ہو سڄے پیر دے وچ، اتھاں میکوں جیڑھا کوندر ہوندی ہے نا، اوندا تھوہا جیڑھی، یعنی کہ کوندر دا تازہ پودا تلوں نکلدا پیا ہوندا زمین دے وچ، تے او میݙے پیر دے وچ لڳ ڳئے۔ تے ہݨ پیر وی پکا کھڑے، چل پھر وی مشکل سڳدا پیا، ݙیہدے پئے ہو منڈا کے ٹردا پیا۔ تے سڄے پیر دے وچ او تھوہا لڳ ڳیا، تے بڑی پریشانی تھئی ودی ہے۔ بڑا ذلیل تھیا وداں، یقین کرو۔ ہاں، اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرنے اڄ دی مزیدار ویڈیو۔ تو استاد رمضان قیصر مشہوری ݙیہدے پئے ہو، میں تہاکوں کھڑو پڑھ ݙینا، قیصر پبلک سکول سوہݨی والا۔ ݙیہدے پئے ہو قیصر پبلک سکول سوہݨی والا۔ تے وی استاد ہوݨی پینٹنگ وغیرہ کر ڳئے دیواراں دے اُتے۔ تو میݙے خیال سکول او جلدی چلاوݨ والے ہن۔ اے سکول نا پیفی ہے پیا، سمجھو کہ سرکاری ہے پیا، کیونکہ اتھوں لوگاں دے جیڑھے ٻال آسن، ساݙے ہمسائیں دے ٻال آسن، تو او مفت پڑھسن، کیونکہ ݙیہدے پئے ہو پیف سے الحاق شدہ، الحاق شدہ ہوندے یا الحاق شدہ ہوندے، سمجھ ونڄو۔ تاں اے وی سکول وی تیار تھی چکے، اے جلد چلݨ والا ہے پئی، تاں پڑھائی ٻالاں دی جلد جاری تھی ویسی۔ ساݙے ویور جیڑھا گاؤں دا ماحول ہوندے پیا نا، ݙیہدے پئے ہو بڑا محنت کش ہوندے پیا، محنت والا کم ہوندے۔ اے ساݙا دوست وی وے، کیونکہ سکول کٹھے پڑھدے ہاسے۔ تے ہݨ میں ویڈیو بݨیندا کھڑاں، اپݨا ولاگ بݨیندا کھڑاں میں، تے پچھدا پیا ولاگ بݨیندے کھڑے، میں کہ جی ہاں۔ ول میں کہ ساݙی ویڈیو وی اپݨے ولاگ وچ پا ݙے۔ تے اے ہݨ لکڑ چئی ویندے ݙیہدے پئے ہو چرواوݨ واسطے، کیونکہ ٻالݨ واسطے نا اتھاں ہر بندہ تنگ ہے پیا۔ ہݨ اے وی رستے خراب ہن پئے، چکڑ وغیرہ ݙیہدے پئے ہو، بارشی پاݨی، یعنی کہ حالی کھڑے تھیا بارش، حالانکہ کافی جوراں پہلے آ۔ تے ہݨ لوگ اتھوں دے بڑے ذلیل ہن پئے، ݙیہدے پئے ہو لکڑ چا کے او رستے خراب ہے پئے، بڑا تنگ تھیا ویندے۔ استاد صاحب ہوݨی ݙیہدے پئے ہو ٹائم رکھی کھڑن ہے 7:30، 1:30 وڄے، موسم گرما صبح۔ ݙیہدے پئے ہو، موسم سرما دا صبح the time ہے انہاں دا، 8:30 دا 2 وڄ کے 30 منٹ تے چھٹی تھی ہوندی، یعنی 8:30 وڄے سکول سٹارٹ تھیسی، پڑھائی ٻالاں دی سٹارٹ تھیسی تے 2:30 وڄے چھٹی تھی ویسی۔ تے ݙیہدے پئے استاد ہوݨی اچھے اچھے تے فقرے لکھݨ، او تک میں پڑھ وینا۔ نماز قائم کرو، صبح جاڳݨا برکت ہے۔ یعنی آہدن تساں اگر دیر نال صبح ستے پئے رہندے وے نا، جلدی اٹھیا کرو تے برکت ہے۔ تے اے فقرہ انہاں دا بڑا میں خوش آوے، یقین کرو۔ اچھے اچھے اتھاں لکھوائی کھڑن، سکول ہے پیا نا، اتھاں لکھی کھڑن، جو زیادہ پوچھتا ہے وہ زیادہ سیکھتا ہے۔ واؤ، بہترین جملے ہن پئے۔ غیبت کرنا ایسا ہے جیسے اپنے مردے بھائی کے جسم کا گوشت کھانا ہے۔ ݙوجھا یہی ہے۔ بھی یہ سامݨے ݙیکھو، علم حاصل کرنا ہر مسلمان مرد اور عورت پر فرض ہے۔ بالکل صحیح ڳالھ۔ علم ایک لازوال دولت ہے، ایں دیوار تے لکھے نا۔ علم بڑی طاقت ہے، علم حاصل کرو۔ نماز مومن کی معراج ہے۔ علم حاصل کرو، خواہ تمہیں چین ہی کیوں نہ جانا پڑے۔ چیک کرو، ماں کی گود سے لے کر قبر تک علم حاصل کرو، جھوٹ تمام برائیوں کی جڑ ہے۔ بہترین جملے لکھی کھڑن، بڑے اچھے لکھی کھڑن تے میرے کوں بڑے خوش ہن ویور، یقین کرو۔ استاد ہوݨی اچھے اچھے جملے لکھوا کھڑن۔ اے وے ٻالݨ جیڑھا سا تلی والا ٻالݨ چا آیا سے، تنگ تھیا سے، ݙیہدے پئے ہو تے تہاکوں ڄل کے او جیڑھے آم دے پودے رہے ہن نا، میں او چیک کروینا کہ بھئی او پودے لڳ چکے ہن یا مر تاں نہیں ڳئے۔ انہیں کوں ڄل کے چیک کرن، رستہ مشکل وے پیا۔ اے لیموں دا پودا ہے تے ایݙوں سامݨے نال نال ٻالݨ پئے تھی سارا، چیک کرو۔ ہیں پودے کوں ݙیہدے ہیں، مر تاں نہیں ڳیا، لڳا کھڑے یا کوئی نہ۔ بالکل ویور چیک کرو، اے ساوا کھڑے وے تھیا، اے لڳ ڳئے۔ مبارک ہوئے تہاکوں وی۔ میکوں ݙیسو تے ول کمنٹس وچ مبارک ݙیسو۔ اے پودا لڳ چکے، تیار تھی چکے۔ کنوار ٻوٹی وی اپݨے جوبن وچ ݙیکھو۔ اے سکول دی دیوار دے نال پچھوں سامݨے سارے گھر ہن پئے تے سامݨے نال کماند ہے پیا، رقبہ ہے پیا، کیونکہ آبادی والا ہے نا۔ ݙیکھو سارا فصل نال تے ایݙوں سامݨے آم دے پودے ٻئے جیڑھے پہلے رہے ہن، اے پھلدن ہݨ۔ اے ماشاءاللہ ݙیہدے پئے ہو، چھوٹا پودا ہے تے نواں شاخاں وی اپݨا کڈھی کھڑے تے پھلدا وی ہے۔ اے پہلے والے اے تے تیار ہن تے بالکل سامݨے کماند دے وچ پودے وی انہاں دے راہی کھڑے ہن، ݙیہدے پئے ہو مالٹے موسمی وغیرہ دے۔ اے بھیݙ دا لیلا ݙیہدے پئے ہو، ساری جو چھٹا ودا رہندے، ݙیہدے پئے ہو۔ بس آہدے پل آوے، کیونکہ کوئی یکدم کھولی رہنے، کوئی ٻدھدے کوئی نہیں سے۔ موٹا تھیا تے اے سارا وچھا کھڑے وے تھیا، گابا کھڑے وے تھیا۔ اے بیمار ہے، تیں کوں وی چھوڑ ݙتے تے ٻیا اپݨی مرضی نال اے چڳے ہی ودا، چرے ہی ودا، کھاوے پیوے ودا۔ ݙیکھو، اے کماند اپݨی مرضی نال کھاندا پیندا کھڑے وے۔ تے ایݙوں مرغیاں کوں ݙیکھو، اے وی اپݨی خوراک کھاوݨ وچ مصروف ہن تے انہاں کوں بکھ پٹی ودی ہے۔ ݙیکھو، اے گند دے وچ کھلڑے مارے پن تلو۔ چیک کرو۔ اوئے، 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 اوئے۔ کیوں ݙردا پیا؟ اوئے۔ چیک کرو، کتنا خوبصورت سین ہے، ݙیکھو تساں۔ جیلے وی اندھاری آندی ہے نا تے بارش وی آندی ہے، تاں اوں ویلے ساݙے کیتے پریشانی دا مسئلہ بݨ ویندا ہے۔ ݙیہدے پئے ہو، اے مال دا جیڑھا امبا ہے پئی نا، مویشیاں دی جگہ ہے پئی، تے اینکوں وی صاف کرݨے، گرمی وی ٻہوں زیادہ ہے پئی، ݙیہدے پئے ہو۔ تے اڄ کل گھاس وغیرہ دا وی ساݙے پاسے نا مسئلہ ہے پیا، کیونکہ گھاس وغیرہ ہے کوئی نہ۔ تے ہݨ اڄ کل سرہیں دا موسم ہے، سرہیں کپ کے تے نال ڳنے دے جیڑھے کماند دے پترے ہن نا، انہیں کوں پٹ کے تے ولا جانوراں کوں اساں اڄ کل ٹوکا کھڑے پینے ہیں، کیونکہ گھاس وغیرہ دا ٻہوں سارا مسئلہ ہے پیا۔ تے سرہیں وی فی الحال مارݨے، تے او ڳنیاں تے او پترے وی لہیسوں ساوے ساوے، او ولا مال کوں، جانوراں کوں چارہ پیسوں۔ تے اے وی کم سارا ݙیہدے پئے ہو، سارا کھنڈیا پئے، ایکوں وی صاف کرݨے سے۔ جیلے اندھیری آئی ہے نا، اے سارے پودے درخت ݙیہدے پئے ہو، اے بالکل محفوظ کھڑے رہ ڳئے۔ لیکن جیڑھا سارے ٻیر دا اے ہے نا درخت، ایندا لڑا ترٹ ڳیا وے کافی سارا، ݙیہدے پئے ہو۔ اے سامݨے ترٹا کھڑے وے، میں کھڑو تاں زوم کر کے چیک کرو نے، چیک کرو، اے ݙٹھے وے اتھوں ترٹا کھڑے۔ تے اتنا اندھیری آئی ہے، یقین کرو، اے درختاں دے جیڑھے لڑ ہن نا وݙے وݙے موٹے موٹے، تے اے سارے ڈھہہ ڳئے ہن۔ ٻاہروں وی ہک ݙو ڈھٹھے پن تے اے وی ڈھہہ ڳئے۔ اے باقی پودے سارے محفوظ کھڑن، ڄموں دا پودا، اے سارے محفوظ کھڑن تے ݙٹھے وے۔ تے میں ݙیہدے پئے ہو کماند اچ آ ڳیا، پترے چھلیندے ودے، ایسے نہیں اݙو کھڑا چھلیندے۔ تے میں ایݙو چھل آیا، ݙیہدے پئے ہو سامݨے تھٻی بݨی پئی، چیک کرو سامݨے وچ نظر آندی پئی۔ تے ٻئی تھٻی بݨی پئی وے، اتھاں تے حالی چھلیندے ودے، کافی دیر ہے پئی۔ ساکوں اے ٻئی تھٻی ہے پئی، ݙیہدے پئے ہو۔ تے انہیں کماند دے ڳنے دے نا، اے جیڑھے پترے ہن پئے، اے چھل کے آڳ نہیں کپݨے نال، اے چھل کے ایندے وچ تھوڑا کارواں گھاہ پا کے تھوڑا جیہا سرینہہ مار کے تے ولا ٹوکا جانوراں کوں پا ݙیسوں تے کھا ویسن، کیونکہ اڄ کل ڳنے دا سیزن کوں حالی تھوڑی جیہی دیر ہے نا، مہینہ ݙو، تاں گھاس وغیرہ دی انہیں جو رہندے ساکوں پریشانی تھیندی ہے، تے ایہا پریشانی دی وجہ کولوں حل کڈھی پئے، بھئی کہیں طرح انہاں دا پیٹ بھروں تے اے کھا ویسن خوشی نال۔ تے طریقہ کار اے ہی وے ݙیہدے پئے ہو، انہاں کوں پٹݨ دا ایہو طریقہ کار ہی ہے۔ پسینہ ݙیکھو آ ڳیا کتنا، کیونکہ محنت والا کم ہے۔ تے چیک کرو کیݙو سبھی بݨائی پتو۔ ہیں، تیرے ہیں ݙو۔ چلو بݨا، بݨا، بݨا۔ زور لا، زور لا، زور لا۔ جناب ݙیہدے پئے او سارے پتر وی آ ڳئن، گھاہ وغیرہ وی آ ڳئے، تاں ہݨ مشین تے وی پہنچ ڳئے، تاں ہݨ چارہ ٹک کے مویشیاں کوں پینے تے ول اساں فری ہیں، پچھے اساں اپݨی اڳتے دا ولاگ انشاءاللہ شروع کرسوں۔ اے کم سارا سارا فائنل تھی ڳئے، تاں ہݨ مشین تے ݙیہدے پئے کوں پھیرݨا ہے، بجلی والی موٹر خراب تھی ڳئی، او مستری کول ڳئی پئی ہے، تاں ہݨ ہتھ تے پھیرݨا ہے، تے ݙیہدے پئے اے سارا کم سارا تیار تھی ڳئے، تاں ہݨ جانور چارہ پا گھناں میں، لائٹ وی کوئی، موبائل کیمرہ وی چارج کر گھناں۔ ویور اندھیری آئی ہے نا، رات کافی زیادہ ݙیہدے پئے تو کماند وی سارے ڈھہہ ڳئے نے، سارے۔ ایں پاسوں ݙیکھو، اے ڈھٹھا پئے، پرلی سائیڈ تے ݙیکھو، تاں اے وی کماند سارا ڈھٹھا پئے۔ ہݨ گھر دی سبزی گھنݨی ہے، رات مچھی کھادی ہے تے ہݨ ڄل کے دال وغیرہ گھندے ہیں۔ ہݨ دی سبزی دال ہے پئی۔ پیدل ودا، موٹر سائیکل میرا خراب تھیا کھڑا، تے ایݙوں میرے کزن آندے پئن، کھڑو انہاں دے کٹھے چڑھدے ہیں۔ اے ݙیکھو آ ڳئے نے، اے آ ڳئے نے، آ ڳئے۔ یار میکوں موٹر سائیکل تے ضرورت ہے، تساں آپ کولوں آپے آ ڳئے وے سعید خان۔ ڄلوں میں سبزی گھنݨی ہے یار۔ دکان تے حاجی صاحب ہوݨی کولوں پہنچ ڳئے، اتھوں دال گھندے پئے۔ تے اے وی ساݙے ایݙو بزرگ حاجی حضور بخش جتوئی، اے وی کھڑن سامݨے، ساݙے اچھے ہمسائے ہن پئے، بزرگ ہن ساݙے، قابل احترام ہن پئے۔ حاجی صاحب، ادھا کلو دھوتی موری دال ݙیو چا، تے ہک سوا ݙو والی کوک ݙیو چا۔ اے حاجی صاحب، تساں نیٹ تے یعنی پورا پاکستان کیا غیر ملک وی سارے ݙیکھسن، پاکستانی وی ݙیکھسن، غیر ملک وی ݙیکھسن۔ اے یوٹیوب تے ویندی پئی ہے، تہاݙی ویڈیو چلدی پئی ہے۔ ہاں، ݙاݙے دی تصویر ہی پا ݙیوں، ایݙو سارا ݙاݙا ٻیٹھے وے ݙیکھو۔ حاجی صاحب مکس کرے، دھوتی وی موری وی۔ فائنلی جناب، دال وی گھنی پئی ہے، بوتل وی گھدی وینے ہیں، تاکہ بجلی ہے ہی کائنا تے فریج رکھوں، بوتل ذرا ٹھڈی تھی ویسی۔ تے ولا پیسوں شامیں تقریباً 9، 10 وڄے بوتل ٹھڈی تھئی پئی ہوسی، کیونکہ اتھاں پورے علاقے دے وچ نا بجلی ہے ہی کوئی نہ ݙوجھی وار۔ ہݨ بوتل وی گھن گھدی تے دال وی تے نال اچار، جدوں بچاں کیتے وی آہدے پن مکی کولوں نا اچار نواں آیا پیا تے مزیدار اچار ہے پیا۔ یار، اے سعید بھائی ٻیٹھے وے نا، ݙیہدے پئے ہو، بوتل تہاکوں ݙکھیندا پئے، ایندے کوئی مہمان آئے ٻیٹھن تے بوتل گھدی ودے، ٻیا کیا گھدی ودے؟ اچار۔ ٻیا اچار گھدی ودے تے گرم مسالہ تے کل کولوں ایندا نا پروگرام ہے، کیونکہ غریب آدمی ہے نا، کل کولوں ایندا پروگرام ہے پیا کہ بھئی میں چنے وی لینا، چاول چھولے وی لینا، تے نال ٻیا کیا لینا پیا؟ پکوڑے سموسے ہی لینا پیا۔ تے مشورہ ݙیسو کیا اے صحیح رہ ویسی گاؤں دے وچ لینا پیا، کیا اے صحیح رہ ویسی، ایکوں نفع آسی یا گھاٹا آسی پیا، ڄل پیا۔ تساں جیڑھے گاؤں دے لوگ ہیوے نا میرے ویور، او تساں مشورہ ݙیسو، تہاکوں بہتر پتہ ہوسی کہ بھئی گاؤں دے وچ اے کم فائدے مند ہے یا نقصان والا ہے پیا۔ کیوں ٻالیں کولوں کھسی پئے ہوئے بوتل تے شے مٹھائی؟ ہائیو۔ اے نا ایں ٻال کولوں ݙیہدے پئے بوتل کھسی پیا کہ میکوں پلوا تے کھوا بوتل تے شے۔ آئے ہیں نا، اے اپݨے کزن کولوں، تاں اے اپݨے کم کاج اچ مصروف ہئی پیا، ݙیہدے پئے کھاد ݙیندا پئے کماند اپݨے دے وچ۔ پہلے تاں منیر بھئی ہوݨی ݙیندن، میݙے ریگولر ویور ہیوے نا، تہاکوں پتہ ہوسی منیر بھئی ہوݨی کون ہن پئے۔ میݙا دوست وی، ملیر وی، بھرا وی، تے ہݨ اوندا چھوٹا بھائی ہے پیا، تے ہݨ اڄ کل کماند دی ایہو ودا کریندا، ݙیہدے پئے مصروف ہے پیا، تے ایں نوجوان تے شودے تے بڑی پریشانی ہے پئی، سارا بوجھ وزن ایندے سر تے آ ڳئے۔ تھوڑی تاں اینکوں ملݨ واسطے تے اڳوں مصروف ہے۔ میں کہیا اچھا فی الحال میں وینا اپݨے باغ دے وچ مالٹے وغیرہ کھا کے ول آنا تے توں اپݨا کم مکا کے ول گپ شپ کریسوں۔ کیا آکھیا وے؟ سعید خان ساݙے واسطے گولیاں وی ݙو چار یار۔ اے سعید دے ذمہ لا، جیب وچ پئی آسی ہک ݙو۔ سعید خان۔ ہاں، ہاں، ٹھیک۔ ہاں، ساݙے واسطے گولیاں وی یار، موسمی ہے۔ میکوں گلہ نہ ݙیویں، سعید نہ چا آیا۔ ہاں، گولیاں میݙا کوئی، میں پٹ گھنسی ہک ݙو، میکوں کوئی اعتراض کائے نہیں۔ ہیں؟ بڑا جوڑ کر آسی۔ ہاں، ݙاڈھا بݨ آسی، ماشاءاللہ نکل آسی۔ نروپ ہے منڈی آئی؟ اے نروپ ہے۔ نروپ ہے تے وزن ݙیسی، ول ݙوجھے سال دے منڈی تاں جمع کریسی۔ نروپ ہے، اُݙے او پر تے پچا تے منڈی ہے۔ او ساری منڈی ہے پچا تے؟ ہاں، اُݙے۔ اے نروپ ہے، اے نروپ ہے، پر تے منڈی ہے۔ اچھا، ایں کھمبے تک تے پروں میرے خیال وچ ہوسی نروپ۔ ادھر وچ کھمبا۔ سری وٹا کے نہ ہے۔ وٹا کے نہ صحیح ݙتا ہے۔ میرا کزن ہے، اودے وچ سامݨے اے سلیم مسات آندا پئے تے او گݙی کھڑے ہوئے میرے جج دی، ساݙے مسات دی، منیر احمد سلیمی صاحب ملتان ہن پئے، جج ہن پئے، ݙیہدے پئے انہاں دی گݙی کھڑے۔ میں انہاں کوں پہلے مل ڳیا تاں تہاݙی ملاقات نہیں کروائی کیونکہ میں تھوڑا جلدی اچ ودا ہامی نا، تاں انہاں نال ملاقات کر کے میں واپسی لڳا ڳیا۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ کون آیا بیٹے؟ اے او سلیم ملیر آیا۔ جج صاحب؟ جی ہاں، جج۔ چلو، تہاݙے ݙساوݨ دی مہربانی، میں پہلے ملاقات اوندے نال کر ڳیا۔ اچھا جی۔ مہربانی۔ اساں ول نا اپݨے باغ ہک دفعہ ول پہنچ چکے ہیں۔ اڄ میرا روح تھیا ٻیٹھا کہ بھئی ونڄ کے ہک ݙو مسمی کھا آواں باغ اپݨے دے وچ ونڄ کے۔ تاں اڄ بھائی جان ہوݨی کوئی کائنی ملے، سعید بھائی کوں نال گھدی وداں۔ تاں اساں ݙو بندے ہیں، اساں تقریباً ݙو ݙو مسمی کھاسوں تقریباً۔ سعید بھائی کتنی کھاسو تساں؟ ہاں، ݙو ݙو، چار چار۔ چار چار نا، ݙو ݙو کھاوݨا۔ بھائی جان ہوݨی کوں ݙس کے کائنی سڳے، آئے اڄ۔ تاں بھائی جان اگر تساں ویڈیو ݙیہدے پئے وے نا، تاں ݙو مالٹے سعید بھائی کھاندا پئے تے ݙو کھاندا پیا میں۔ تاں تہاکوں ایں چیز دا پتہ ہووے پیا کہ بھئی چار مالٹے میݙے باغ دے وچوں کھا ڳئے۔ تاں اساں ایں ٻوٹے دے اتوں چار مالٹے پٹیسوں، ݙو سعید بھائی کھاسی تے ݙو میں کھاساں۔ تے ویور، اڄ دی ویڈیو تاں اتھائیں کرنے اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ سعید بھائی، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ویور، تساں اگر نا میری پچھلی ویڈیو ݙٹھی ہے تاں اوندی ایڈیٹنگ کر کے نا میں او ہݨ اپلوڈ کریندا پیا۔ شاہ زین مرشد نال ملاقات تھئی ہے، ڈی جی خان دے ہن پئے، ٹک ٹاک دے ٻہوں وݙے سٹار ہن پئے، جتنا وی ٹک ٹاک تے I D ہن نا تاں انہاں دی ٹاپ تے ہے پئی۔ تاں اگر تساں ویڈیو کائنی ݙٹھی تاں ونڄ کے ڈسکرپشن وچ اوندا لنک ݙتا کھڑے، اوں ویڈیو کوں چیک کرو، انہاں نال ملاقات تھئی ہے، انہاں دا موبائل نمبر سارا کجھ اوں ویڈیو دے وچ ہے پیا۔ تاں ونڄ کے اوں ویڈیو دا وی وزٹ کرو، اگر تساں کوئی نہیں ݙٹھی، اگر ݙٹھی وے تاں ول وی ٹھیک ہے، اگر کوئی نہیں ݙٹھی تاں ونڄ کے وزٹ کرو، لنک اوندا ڈسکرپشن وچ موجود ہے پیا۔